هن هيڊلائنز نيوز لاء اسان سان تعاون ڪيو آهي. Visit us today or contact us now to secure your dream office at the center of the city. Pakistan ڏهاڪن کان ڀارتي دهشتگردي جو شڪار آهي، ڀارتي رياست مني پور ۾ عيسائين سان خراب سلوڪ ڪيو، ڪينيڊا ۾ سک اڳواڻ کي بي رحماڻي طريقي سان قتل ڪيو ويو، هنن هميشه افغانستان جي خودمختياري جو احترام ڪيو آهي، هو پنهنجي سرزمين جو دفاع ڪرڻ ڄاڻين ٿا، جنرل اسيمبلي اجلاس ۾ پاڪستان جو ڀرپور موقف پيش ڪيو، ڪشمير، موسمياتي تبديلي ۽ فلسطين جي حوالي سان پنهنجو موقف پيش ڪيو، نگران وزيراعظم ڪاڪڙ جي پاڪستان مشن ۾ پريس ڪانفرنس. مهانگائي سٽيل عوام کي بجلي جو جهٽڪو، بجلي تي 3 رپيا 28 پئسا في يونٽ مهانگي، نيپرا نوٽيفڪيشن ۾ چيو آهي ته بجلي اگهن ۾ اضافو ٽي ماهي فيول ايڊجسٽمينٽ جي مد ۾ ڪيو ويو آهي، اضافي سان بجلي جي واهپيدارن تي 159 ارب رپيا اضافي بار پوندو. سنڌ جي apex committee Sukkur ۽ Larkana division جي ڪچي ۾ ڌاڙيلن خلاف فوج، رينجرز ۽ پوليس ذريعي آپريشن جي منظوري ڏئي ڇڏي، ڪراچي ۾ اسٽريٽ ڪرائم، ڊرگ مافيا جي خاتمي ۽ غير قانوني هائيڊرنٽس خلاف آپريشن جو فيصلو، گهوٽڪي ڪنڌڪوٽ پل تي روڪيل ڪم ٻيهر شروع ڪرڻ جي به منظوري، مفرور ۽ روپوش ماڻهن خلاف آپريشن سميت ضمانت تي آزاد ڏوهارين جي نگراني ڪرڻ جو فيصلو، سيف سٽي منصوبي تي اڳڀرائي لاء نگران قانون واري وزير عمر سومري جي اڳواڻي ۾ ڪميٽي قائم، نگران وڏي وزير جي آء جي سنڌ کي تاڻڻ جي حالت بهتر بڻائڻ جي هدايت، سندس چوڻ آهي ته ڌاڙيلن جي خاتمي، اسٽريٽ ڪرمنلز، ڊرگ مافيا ۽ غير قانوني هائيڊرنٽس خلاف آپريشن سان حڪومت ۽ ادارن تي عوام جو اعتماد وڌندو. لنڊن ۾ نواز شريف جي صدارت هيٺ نون ليگ جي اعليٰ قيادت جو اجلاس، نواز شريف جي ڏيهه واپسي جي قانوني معاملن تي غور ويچار، شهباز شريف چيو آهي ته نواز شريف جي ڏيهه واپسي جي تاريخ ۾ ڪا به تبديلي ناهي ڪئي وئي، نواز شريف 21 آڪٽوبر تي ئي ڏيهه پهچندو. پيرن جي حويلي ۾ زيادتي کانپوء بيدردي سان قتل ٿيل نينگري فاطمه ڦرڙو ڪيس جي مک جوابدار اسد علي شاهه جو سهرو پير فياض شاهه گرفتار، راڻيپور ۾ پريس ڪانفرنس کانپوء مختلف ٿاڻن جي پوليس فياض شاهه کي گرفتار ڪري ورتو، بنگلي تي ڪٺ گهرائي صحافين ۽ پوليس کي ڌمڪيون ڏيڻ جي ڪيس ۾ جوابدار نامزد، اڄ خيرپور جي عدالت ۾ پيش ڪرڻ جو فيصلو. سي ٽي ڊي حيدرآباد جو انٽيليجنس بنياد تي ڄامشوري ۾ آپريشن، هڪ جوابدار گرفتار، سي ٽي ڊي ترجمان جو چوڻ آهي ته گرفتار جوابدار جو تعلق پابندي مڙهيل تنظيم سان ايس آر اي سان آهي، جوابدار جي قبضي مان پسٽل، فنڊنگ جي رقم، رسيدون ۽ ٻيا ثبوت هٿ ڪيا ويا آهن، گرفتار جوابدارن اعتراف ڪيو آهي ته هو دهشتگردن جي مالي مدد ۽ سنڌ ۾ دهشتگردي کي هٿي وٺرائڻ لاء فنڊنگ ڪندو آهي. ڄامشوري ۾ لياقت ميڊيڪل يونيورسٽي جي رهائشي ڪالوني جي حيسڪو انتظاميا رهتون ڄاڻائي بجلي ڪاٽي ڇڏي، حيسڪو عملدارن 4 ڪروڙ 15 لک رپيا رهتون ڄاڻائي لمس رهائشي ڪالوني جا 650 ڪنيڪشن ڪاٽي ٽرانسفارمر بند ڪري ڇڏيا، حيسڪو انتظاميا جي اهڙي عمل خلاف رهواسين انڊس هاء وي تي ڌرڻو هڻي روڊ بلاڪ ڪري ڇڏيو. خيرپور پوليس مقابلي دوران ٻن ڏوهارين کي زخمي حالت ۾ گرفتار ڪري سندن قبضي مان هٿيار هٿ ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس جو چوڻ آهي ته ڳوٺ جهنڊا شاخ لنڪ روڊ تي واردات جي نيت سان بيٺل ڦورن سان اهلڪارن جو مقابلو ٿي پيو، فائرنگ جي ڏي وٺ کانپوء اربيلو شر ۽ عبدالجبار اڄڻ کي گرفتار ڪيو ويو، جن کي طبي امداد لاء اسپتال منتقل ڪيو ويو آهي. لاهور جي مختلف علائقن ۾ صبح سان ئي تيز هوائن سان گڏ برسات، اسلام آباد ۽ راولپنڊي سميت پنجاب جي مختلف علائقن ۾ به ڪڪر وسي پيا، موسميات کاتي جو چوڻ آهي ته اسلام آباد، پنجاب، ڪي پي، گلگت بلتستان ۽ ڪشمير سميت مختلف علائقن ۾ اڄ برسات جو امڪان آهي. ۽ ورلڊ ڪپ لاء قومي ڪرڪيٽ ٽيم جي 18 رڪني اسڪواڊ جو اعلان، حسن علي جي واپسي، نسيم شاهه ڊراپ، بابر اعظم ڪپتان ۽ شاداب خان نائب ڪپتان برقرار، فخر زمان، امام الحق، عبدالله شفيق ٽيم جو حصو، شاهين شاهه آفريدي، سعود شڪيل، محمد رضوان ٽيم ۾ شامل هوندا، چيف سليڪٽر انضمام الحق جو چوڻ آهي ته قومي ٽيم جي ڪپتان ۽ ڪوچ جا حوصلا بلند آهن، ورلڊ ڪپ ۾ ڪاميابي حاصل ڪرڻ جي ڀرپور ڪوشش ڪئي ويندي.